بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم. صلی علی محمد آل محمد واجل فرج آل محمد باواز بلند صلوات. دبا تھوڑا میرے پھر دعائے وارث کائنات والا ٹرایا قبول فرماوے. بھائی جان دا پر خلوص تمام بارواں بادشاہ اپنی بارگاہ وچ قبول فرماوے. مومن مومنات جو بیمار ان مالک صحت دے وے. مرحومین دے اللہ پاک درجات بلند فرماوے. بالخصوص بانی مجلس دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند کرے. بادشاہ دا ظہور ہوئے، بی بی دا گھر وسے، تواریاں ساریاں کی لیکن مالک تواری دعا مستجاب کرے. سلوات پڑھو، میں ذکر پاک شروع کرم. آبا بھاری اجازت بلائی تکلیف کرو، بابا سلوات پڑھ دو. أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات وعلى أخيه ووزيره وخليفته وبنو أمه أمير المؤمنين، الصلوات وعلى سيدة الجليلات مقدسات طاہرۃ المطہرہ عالمۃ العاملہ صدیقۃ الکبریٰ المدفونۃ سرا جڑا دفن ہوئی ڈھلی ہوئی رات آئی والمغضوبۃ جہرا جڑا لٹی چٹا نہیں آئی سید تیر نسائل عالمین کھمبند کر کے سلوات میں ہوں مظلوم دزا کے رہا جائے دلاش بازا رائے بہتر حسین رزاکر بیٹھے ہیں کب سوڑے سن بہت بڑا بٹڑا ہوں مظلوم دزا کے رہا جہدی لاش بازا بازار پھرائی جہدہ سار لٹکا دا
मनाई मत पढ़ो Time out.
ابراہیم دیاد رکھے میں قوید تے پتار سلام کی دس رسول دیاں دیاں دعا کرائے شالا پوری اترے نیاز حسین اگلا وین سون میرے تو بہتر ذاکر بیٹھے نیاز حسین میری گال سون اپنی چھوڑ اون خیمے چاہے پینگا ڈویا پینگے آلے کچھ آئے سگال چمانے علی اکبر کو سر کے سینہ ملتاؤں ناولے امیر کا سمدہ ہکی کو جوڑ محمد باقر دا سر علی زین علی بدین دیا گسلیا بادشاہ حسین دے ہتھا دے بوسے سید مولا زندگیاں کرے بابا جیڑا زندگی چ نہیں رونا میرے لے ایک بات کلمہ اور کیا دے غازی خیمہ تو باہرا میری وکھری گل سن حسین دے دو جرنائل خیمہ دے باہر دوہے رون دے کھڑے آئے غازی کو گھر لائے سجی اک چمی اس رج رونے مسلم غازی آدھے وی رون دا کیویں رو کیا دے ہک گل کرے نا تیرے نال پور شریف آدھا سفار کرا کرا سنے سائی تیرے نال ہے پور شریف آدھانا نیکوں سفار کرا یقیناً غیرت مند بیٹھے ہو